علیکم گلیں راج، ہمشیں بھئی جاسم کڑائی اڈ کنگائیں۔ لبیک دازن بانگو۔ بھئی اے مردا تامل کنگا نہیں، آس روک کنگ شی زمستان اور بوتا، ہمشیں سائیکل پٹرولاں کشگیں۔ ہمشیں جاسم بلوچ پیمازاں ترسگیں اللہ کنا۔ جاسم تو چون ئے؟ ٹھیک ایں جان۔ ٹھیک ایں، ہاں؟ ٹھیک۔ اللہ ترا وش بکن۔ ہمشیں پٹرولاں پر ریچگاں، اول آس ابتدایا۔ چون مارا محمد علی شر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اری۔ چنے سیاہیں دوتے دے گیا۔ پر کنے دار ما۔ اصلی آس رنگ دگرے نا۔ چه خاص۔ ہمیشہ بھائی جاسم البلوشی ہے، کڑائی تیار ہے، یہ گوشت کن جاسم صاحب۔ گوشت تو کا برتا کڑائی۔ برتا، ہاں؟ زبردست۔ ٹماٹر ہے ادرے۔ عدنان بلوچ باریں حالاں بدے۔ اوکے، ہاں۔ بیس، بلے کم و ترپش کتا۔ کم و ترپش نا۔ ادرے ٹماٹر ہے۔ ہمیشہ بھائی ما وتی بیگا انجوائے کو۔ اور شپ شامی میں آ ماہیں، یا اللہ، اللہ میار۔